پڑھݨا تے ہے ہکو قصیدہ۔ ہائے۔ مدینے دا شہر میݙے پاسے ݙکھائے۔ عامر عباس۔ عباس سائیں، ہک لفظ آہدا اڄ دی مجلس۔ اڄ لفظ آہدا۔ 3 شعبان المعظم دی لیلیٰ شب نے اپݨے حسین چہرے توں نقاب ہٹایا۔ مدینے دا شہر، ناظم کائنات علی دا ویڑھا، عصمت دارین، اماں دی جھولی اچ۔ میݙے وت گردن ایݙے نہ پھیر، ایہو ٹائم ہے مختصر۔ ہک تار ہوندی ہے ابا۔ مدینے دا شہر، ناظم کائنات علی دا ویڑھا، عصمت دارین، بی بی the جھولی اچ۔ جیویں پتݨ تے ٻہہ کے، پتݨ تے ٻہہ کے کوئی پور ملاح دی انتظار اچ ہوندے جو ملاح آوے، ساݙا پور کندھی ونڄ لڳے۔ ایویں آدم توں گھن کے عیسیٰ نبی تک سارے نبی پور دی شکل اچ ٻہہ کے جئیں ملاح دی انتظار اچ ہن، اوں ملاح طلوع کیتے۔ ہݨ میں لفظ آکھے، چھوہر ہکے ٻکے۔ انہیں آکھے، اے کیا آکھیسی؟ اے لفظ دا وزن کون کرے؟ جیویں پتݨ تے ٻہہ کے کوئی پور ملاح دی انتظار کریندے، ایویں نبی پور دی شکل اچ ٻہہ کے جئیں ملاح دی انتظار اچ ہن، اوں ملاح طلوع کیتے۔ پڑھاں قصیدہ؟ اوں پڑھے آصف دا کلام، میں پڑھدا آصفی دا کلام۔ جی، صلوات پڑھو، میں قصیدے دی ہار۔ اللہم صل علی محمد۔ توں سر شبیر دے در تے جھکا، جلدی آ، جلدی آ۔ یا علی۔ فرمیندن، توں سر شبیر دے در تے جھکا، جلدی آ، جلدی آ۔ ٹکٹ جنت دا ݙیسی مرتضیٰ، جلدی آ، جلدی آ۔ توجہ چاہنا، 3 شعبان ذہن اچ رکھائے، 3 شعبان، 3 شعبان۔ کورے کاغذیں دے اتے، کورے کاغذیں تے چھوہر ݙاڈھن۔ کوئی میݙے نال مل کے جشن پڑھے تے بندے ہوون منصف، پھر پتہ لڳسی جی جو میں فقیر کون ہاں۔ ابا سائیں، صدر تے توجہ، زندگی دراز ہوئے۔ فرمیندن، ݙینہہ دین، دین کوں دین دا بانی مل ڳئے۔ دین کوں دین دا بانی مل ڳئے، بشر کوں شرف انسانی مل ڳئے۔ بشر کوں شرف انسانی مل ڳئے۔ ہے ٻݙدے دین کوں اڄ زندگی مل ڳئی۔ صدقے، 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 زندگی دراز ہووے۔ ہے ٻݙدے دین کوں اڄ زندگی مل ڳئی، بشر کوں شرف کیتے بندگی مل ڳئی، بشر کوں شرف کیتے بندگی مل ڳئی۔ جے چاہندا ہے اپݨے عملاں دی بقا، جلدی آ، جلدی آ۔ اچھا بھائی، توجہ چاہنا۔ میݙے کجھ عزیز ٻیٹھن، میݙے کجھ بھرا ٻیٹھن، میݙے پاسے ݙیکھیں۔ اے ہݨ جیڑھی سطر پیش پیا کریندا، غور فرمیسو۔ سطر کیڑھی ہے؟ فرمیندن، جیکوں، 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 جیکوں پیار حسین دا پچسی، او دوزخ دی بھا توں بچسی۔ جیکوں پیار، ٹھیک ہے، چلدے پئے۔ حسین دا رمزاں ڄاݨدے ہیں ہک ٻئے دیاں۔ جیکوں پیار حسین، عامر عباس، اے جیڑھی سطر پیش پیا کریندا، مولا دے ذاکرو، اے کون لکھے تے کون معرفت دی تار اچ آوے؟ میݙے پاسے صرف سݨ سہی، داد تیݙی مرضی دی۔ جیکوں پیار حسین دا پچسی، او دوزخ دی بھا توں بچسی۔ جیکوں پچسی، اوندی عظمت کیا ہے؟ فرمیندن، تیݙی بخشش دے کیتے خود رسول آسی۔ میرے خیال، میݙے پاسے ݙیکھ۔ اڄاں نہیں، اڄاں نہیں، اڄاں نہیں، اڄاں نہیں۔ جیڑھے چھوہر استادیں کوں نہیں کتیندے، او میݙو ݙیکھو۔ آ معاشرہ تباہ ہو چکے۔ سݨ اے کلام۔ او 14 دے منݨ والا، تیݙی عظمت کیا ہے؟ فرمیندن، جیکوں پیار حسین دا پچسی، او دوزخ دی بھا توں بچسی۔ فرمیندن، تیݙی بخشش دے کیتے خود رسول آسی، تیݙی بخشش دے کیتے خود رسول آسی، تے استقبال دے کیتے بتول آسی، تے اس ہائے، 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 ہائے۔ پڑھاں تے کیا پڑھاں؟ ساݙی تار ہے اور مجمعے دے تاراں ہن اور۔ تیݙی بخشش دے کیتے خود رسول آسی، تے استقبال دے کیتے بتول آسی۔ تے جݙاں آصف صاحب پڑھیا، جیویں ساوݨ دا بدل وسے، معرفت اچ لوک جا اکھیں چوں پاݨی ہا، آنسو آندا ہا۔ اے چیزاں کہیں کوں سݨاؤں؟ نصرت عباس، زندگی دراز ہووے، اتھائیں مکیندا پیاں۔ میݙے پاسے ݙیکھیں، ایں سطر کوں اتھائیں مکیندا پیاں، رکیندا پیاں۔ فرمیندن، مرݨ توں پہلے، مرݨ توں پہلے کامل تھی ونڄ، ذکر شبیر اچ شامل۔ اے کہیں کوں سݨاواں، اے کہیں کوں، اے جیڑھے چھوہر ٻیٹھے ہن، انہاں کوں سݨاواں۔ ہݨ اے معیار ݙیکھ، اے صدر دا معیار، اتھاں کوئی جج ٻہے، منصف ٻہے، پروفیسر کوئی ٻہے۔ توجہ چاہنا، فرمیندن، مرݨ توں پہلے کامل تھی ونڄ، ذکر حسین اچ شامل تھی ونڄ، شامل توں تھی۔ آصفی فرمیندے ہن، آصفی صاحب فرمیندا، شامل توں تھی، ول میں تیکوں ݙساں تیری عظمت کیا ہے۔ فرمیندن، قسم رب دی قدم تیݙے ملک چمسن۔ ہائے، ہائے، ہائے۔ زندگی دراز ہووے۔ قسم رب دی قدم تیݙے ملک چمسن، قبر تیݙی کوں جھک جھک کے فلک چمسن، قبر تیݙی کوں جھک جھک کے فلک چمسن۔ نبی دی دھی تیکوں ݙیسی جزا، جلدی آ، جلدی آ۔ ہائے، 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 ہائے۔ کیا میں پڑھ ڳیا، کیا پڑھ ڳیا جی۔ ہک ویݨ پڑھاں چا۔ زندگی دراز ہووے۔ تھیا ختم سفر پردیسی دا۔ ایویں لکھدے ہن علماء، او ہئی چن دی ݙو ہمراہ بھیلی دے، تھیا داخل وچ صحرا، صحرا، صحرا۔ ہئی چن دی ݙو ہمراہ بھیݨی دے، تھیا داخل وچ صحرا۔ اچھا۔ او، تھیا ختم سفر پردیسی دا، ایویں لکھدے ہن علماء، او ہئی چن دی ݙو ہمراہ بھیݨی دے، تھیا داخل وچ صحرا، صحرا، صحرا۔ تھیا داخل وچ صحرا، ول ہویا کیا ہے؟ لتھی سفر دی تھکی ہوئی محمل توں۔ تے کھلی دشت دی گرم ہوا اے، تے لڳا فکر رباب کوں اصغر دا، ونڄ بن وچ نہ کملا، کملا، کملا۔ اٹھ ٻہہ ڳئے۔ ابا، اٹھ ٻہہ ڳئے۔ خیمے لڳ ڳئے۔ میں صدقے تھی پواں۔ خیمے لڳ ڳئے۔ زمین دی آواز ہوئی ہے، رہگزر مسافر آدم، نوح، ابراہیم ہے۔ ابا۔ میں صدقے تھی پواں، میں قربان تھی پواں۔ میݙا بھائی آہدے، تھیا ختم سفر پردیسی دا، ایویں لکھدے ہن علماء۔ ہئی چن دی ݙو ہمراہ بھیݨی دے، تھیا داخل وچ صحرا، صحرا۔ اے رمضان اور لتی سی سفر دی تھکی ہوئی۔ اے خط میں پیش تے کرنا پیاں۔ زندگی دراز ہوئے، خیمے لڳ ڳئے، صدقے تھی پوواں، ابا ٹائم ایہو کجھ ہے۔ خیمے لڳ ڳئے، زمین دی آواز آئی ہے۔ آدم، نوح، ابراہیم نبی ہن، نبی ہن۔ ثقلین شاہ جی، بزرگاں دی اولاد ہو ابا۔ آدم، نوح نبی گزرن۔ سید آہدے، ہر نبی تیݙی پشت تے گزرے، لیکن تیݙے کولوں پچھداں، کہیں نبی دی اماں دا ناں بتول ہا؟ تھکے ٻیٹھے ہو۔ بتول ہا؟ سید آہدے، میں محمد دی دھی دا کھیر پیتے۔ زمین آہدی ہے، میں بیمار ہاں۔ نبی آباد نہیں کر سڳے۔ جی، ول تیݙے پیر کہیں ویلے اکبر دو ݙٹھے، وت عباس دو ݙٹھے، زمین دو مخاطب ہو کے فرمیندن، ذرا کر تسکین، میں ٹر آیاں۔ تسلی کر۔ اڄ تیݙا کراݨ علاج۔ سید آہدے، میں آدم نوح نہیں، جیویں تیں سمجھے آیاں چھوڑ کے رعیت، رعیت تے راج، راج۔ صدقے۔ تیݙی مرض دے نسخے میکوں ݙس کے ٹر ڳئے، جیندے سر لولاک دا تاج اے او۔ سید آہدے زمین، میں مسافر، نصرت عباس میݙے پاسے ݙیکھیں۔ سید آہدے زمین، عامر عباس، سید آہدے زمین، میں مسافر دا وعدہ ہے، تیݙی مرض پچھوں لٹوا ݙیساں میں دھی کبریٰ دا، کبریٰ دا ݙاج، ݙاج۔ چاچا، زندگی دراز ہوئے۔ بہت بڑا اوکھے جیہے ٹائم which پڑھدا پیاں، میں بانی دی تہاݙے حکم نال پیا پڑھداں۔ ہݨ اتھائیں مکیندا پیاں، ابا مرثیہ پیش کرݨا، تیݙا جو حکم ہے، مرثیہ۔ اکبر عباس، جی مولا، بنی اسد دی قوم کوں سݙ آؤ، قوم قریباً کھڑی ہے۔ سید آہدے زمین گھنداں، زمین۔ بنی اسد دی قوم آہدی ہے، مالک تھی کے نوکریں کولوں پچھدیں؟ ہو، ہو، ہو۔ جی، دعا کرائے پئے۔ مالک تھی کے نوکریں کولوں، توں جو مالک ہیں، توں سچی ماء دا پتر ہیں، اساں تیݙے مزیرے ہیں، توں مالک ہیں۔ سید آہدے نہیں، زمین گھنداں، 60,000 دینار قیمت مکی۔ میݙے پاسے بھئی، 60,000 دینار قیمت مکی۔ سید آہدے، ݙیندا نہ، اتھائیں رک ونڄو، میں کلھا نہیں، میݙی ہک بھائیوال ہے۔ میݙی کون ہے؟ ہک بھائیوال ہے۔ اے خط عجیب ہن۔ میݙی ہک بھائیوال ہے، بھیݨ دے خیمے آئے، خیمے آئے، آواز آئی اماں دی ڄائی، زمین گھدی ہم، زمین۔ بی بی آہدی نصیب تھیوی۔ ایہو لفظ کون سمجھے جو نصیب تھیوی؟ نصیب تھیوی۔ حسین آہدے آمین۔ کیا آکھے سی؟ آمین۔ اماں دی ڄائی، توں آہدی بھائیوال ہئی، آہدی بھائیوال ہئی۔ 60,000 دینار قیمت مکی، قیمت مکی۔ بی بی ادھ ݙتا، وت بھیݨ بھرا عامر عباس رلے ٻہہ ڳئن، رلے ٻہہ ڳئن۔ اور رووݨ والے لوگ جیڑھے ویلے رلے ٻیٹھن، تیݙے پیر دا ویݨ ہے، اماں دی ڄائی، اے مشترکہ تیݙی میݙی زمین ہے۔ ہݨ فیصلہ کر جو اے 12 میل مربع کربلا دی جاگیر دا بیع نامہ کیندے ناویں لکھاں؟ آواز آئی، شبیر میݙے کولوں پچھیں۔ تے بھیݨ پئی آہدی ہئی، نجف بابے علی دے ناں، مصر یوسف دے ناں، مدینہ ساݙے نانے دا ناں، اے کربلا دی جاگیر دا بیع نامہ میݙے اکبر دے ناویں لکھاں۔ ٹائم وچ پیا پڑھدا۔ اے تہاݙے حکم بمطابق اکبر دے نام لکھا۔ ٻئے نامہ لکھیج ڳئے۔ میݙے امام سامݨے آن کھڑے، ویݨ پیش پیا کریناں۔ حکم جو ݙتے وے، میݙے امام سامݨے آئے، قیمت مک ڳئی، ٻئے نامہ لکھیج ڳیا۔ بنی اسد دی قوم ونڄݨ لڳی ہے، تیݙے پیر دے اکھیں نہیں ساوݨ دے بدل ہن۔ بتول دا ٻچڑا، پڳ دے پیچ کھل کے ڳل اچ ہن، ݙاڑھی ہنجو دے نال تر تھی ڳئی ہے۔ آواز آئی، او بنی اسد دی قوم، میں مسافر پیا آہداں، او ہیں چند ݙینہہ دے مہمان اساں، ایہا منت اخیر لواہے چا، اساں لاوارث پردیسیاں دے، تساں لاشا دفن کراہے چا۔ ہائے ہائے۔ تساں لاشے دفن کراہے چا۔ وقت ایہو ہے، آخری سطر، منبر چھوڑاں۔ جیڑھے ویلے میݙے پیر وصیت کیتی ہے نا، وصیت، میں مطمئن، وصیت کیتی، اے ذاکری کیکوں سݨاواں جی؟ وصیت کیتی، وڑا اپݨے آپ کوں آہدے، توں اتنا بے وارث ہیں حسین۔ مخاطب تھی کے فرمیندن، او بنی اسد دی قوم، میݙا نانا تاں ہر حال آسی۔ میݙا نانا تاں، میݙا نانا تاں ہر حال آسی۔ گھن زخمی دھی کوں نال آسی، بے کفن نہ ݙیکھے ماں میکوں، میݙی لاش کوں کفن پوائے چا۔ ماتم کر۔ راضی تھی، راضی تھی بھائی۔ اوکھے جیہے ٹائم وچ رسول دی دھی اجر عظیم عطا فرمائے۔ بسم اللہ، بس۔ بسم اللہ، بس، بس۔